صلوات۔ پھر بھی بآواز بلند صلوات۔ أعوذ بالله من الشيطان اللعين الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ صلوات۔ الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، الصلوات الصلاة والسلام على أخيه ووزيره وابن عمه ووارث علمه والد شبیر وشبر زینت مسجد والمنبر أمير المؤمنين، صلوات۔ الصلاة والسلام على سيدة الجليلة الطاهرة زكية نقية رضية مرضية مخدومة المظلومة المحرومة عن حق ميراث أبيها سيدة النساء العالمين، بلند صلوات۔ الصلاة والسلام على حسن المعصوم المسموم وعلى حسين الغريب المقتول المذبوح من القفا في الأرض كربلاء في يوم عاشوراء، الذي قال عند وقت وداعه من الخيام: يا زينب ويم كلثوم ورقية وسكينة عليكن مني سلام. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى: بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر۔ بلند صلوات۔ ماشاءاللہ، میرے محترم، دعا ہے خالق کائنات تساں ساراں نوں آباد و شاد فرمائے۔ جس جس نے اس پروگرام دے اندر دہمیں، درمیں، قدمیں، سخنیں شرکت فرمائی ہے، خالق اللہ اپݨی بارگاہ اچ قبول فرمائے۔ بانیان دا اہتمام کریم خالق اپݨی بارگاہ اچ قبول فرمائے۔ حاضرین اور بانیان دے جتنے مرحوم ہو چکے ہن، کریم خالق انہاں دی مغفرت فرمائے اور انہاں نوں جنت الفردوس اچ اعلیٰ مقام عطا فرمائے۔ انہاں دعاواں دی قبولیت واسطے بلند صلوات۔ انتہائی معزز سامعین، اس خالق دے قبضہ قدرت اچ پوری کائنات ہے۔ او خالق جو کرݨا چاہوے، اس دے واسطے کوئی کم مشکل نہیں ہے۔ میرے محترم، کوئی کم خالق کرݨا چاہے، اس واسطے کوئی مشکل نہیں ہے۔ اس خالق دی اپݨی مرضی، کہیں نوں عزت چا ݙیوے، اوندی مرضی، کہیں کوں ذلت چا ݙیوے، اس دی مرضی، کہیں کوں صحت چا ݙیوے اس دی مرضی، کہیں کوں بیماری چا ݙیوے، او خالق اپݨی مرضی دا آپ مالک ہے۔ او خالق کہیں دا محتاج نہیں۔ میرے محترم، ذرا تساں اندازہ تاں لاؤ، 120 سال تک جناب زکریا منگدے رہے تے اللہ نے اولاد ہی عطا نہیں کیتی۔ جݙݨ گھر آوین ہا نا تے ݙیکھن ہا جناب مریم دے کول بے موسم پھل، تے پچھن ہا، مریم اے کتھوں منگائے نے؟ بی بی آکھیا، اے اللہ بھیجیندے۔ دعا دے ہتھ چا کے آکھیا، او مریم کوں بے موسم پھل ݙیوݨ آلی ذات، کیا میں زکریا نوں بے موسمی اولاد نہیں ݙے سڳدا؟ مریم نوں بے موسم پھل ݙیوݨ آلی ذات، کیا توں میں زکریا نوں بے موسمی اولاد نہیں ݙے سڳدا؟ میرے محترم، ذرا عظمت ݙیکھو، جݙݨ 120 سال دے جناب زکریا تھی ڳئے نا، ہݨ خالق نے فرمایا، زکریا تیکوں اولاد ݙیساں، تیکوں بیٹا عطا کریساں، عام بیٹا ہی عطا نہ کریساں، یحییٰ جیسا بیٹا عطا کریساں، اور اتنی عظمت والا بیٹا ہوسی، عام نبی بݨا کے بھیجیساں۔ اور میرے محترم، جݙاں فرمایا نے نا، اوں ویلے زکریا دعا دے ہتھ چا کے آہدے، میݙا اللہ، میݙی عمر تھی ڳئی ہے 120 سال، میں ضعیف ہو ڳیاں، میری بیوی وی ضعیف آ، کتھوں آسی اولاد؟ اوں ویلے آواز توحید آئی، زکریا، میں کوئی تیݙا کمزور خالق ہاں، جیڑھا آدم نوں بغیر ماں باپ دے پیدا کر سڳدا ہے؟ زکریا، میں خالق تینوں بے موسمی اولاد نہیں ݙے سڳدا؟ اللہ اکبر۔ یا رسول اللہ۔ یا علی۔ اللہم صل علی۔ کیا میں خالق تینوں بے موسمی اولاد نہیں ݙے سڳدا؟ او خالق، میں آکھیا، اپݨی مرضی دا آپ مالک ہے۔ میرے محترم، جݙݨ جتھاں چاہوے، جیویں چاہوے، جے کرݨا چاہوے، او کر سڳدا ہے۔ میرے محترم، میں آپوں عرض نہیں کر رہیا۔ فرعون آہدا ہئی، او ٻچہ دنیا تے نہ آسی، آواز توحید آئی، ملعون، میں اپݨا موسیٰ تیݙی جھولی اچ پلیساں۔ میں اپݨا موسیٰ تیݙی جھولی اچ پلیساں۔ ذرا عظمت ݙیکھو، میرے محترم، خالق نے کتنی عظمت عطا کیتی اپݨے نبیاں نوں۔ اور اس فرعون بڑا زور لایا ہے، بڑا ٹل لایا ہے، بڑی کوشش کیتی ہے جو ٻچہ دنیا تے نہ آوے، لیکن اللہ نے تمام پابندیاں دے باوجود حضرت موسیٰ نوں دنیا تے بھیج چھوڑے۔ جݙݨ اللہ دے نبی میرے محترم دنیا تے آئے نا، تے فرعون بھیجے فوج نوں، بھئی ونڄو تلاشی گھنو، ٻچہ دنیا تے آ ڳئے۔ پریشان تاں نہیں ہوندے پئے میرے محترم؟ ٻچہ دنیا تے آ ڳئے تے ونڄ کے تلاشی گھنو۔ حضرت موسیٰ دی اماں نے حضرت موسیٰ نوں چا کے تنور اچ سمائے۔ اللہ دے نبی میرے محترم تنور اچ سم ڳئے۔ فوج گھندی ودی ہئی تلاشی۔ اے خالق دے اپݨے فیصلے ہن۔ نال ہک ہمسائی آئی ہے، اس تنور اچ لکڑیاں سٹ کے اڳ چا جلائی ہے۔ ہݨ میرے محترم، اتھاں ماء دا امتحان ہئی، اگر نہ چیندی ہئی تاں فوج ہئی، نہیں چیندی تاں حضرت موسیٰ اڳ دے نال جلدے ہن۔ ݙوہاں کیفیات دے درمیان دعا دے ہتھ چا کے آہدی ہے، میݙا اللہ، موسیٰ ݙتا ہی تیں ہئی، ایندی حفاظت ڄاݨے تے توں خالق ڄاݨ۔ فرمایا، موسیٰ ݙتا ہی تیں ہئی، ہݨ ایندی حفاظت ڄاݨے تے توں خالق ڄاݨ۔ میرے محترم، فوج تلاشی گھندی رہی تے حضرت موسیٰ نہ ملے۔ جݙݨ فوج چلی ڳئی نا، آخر ماء دی ممتا ہئی، دوڑیے ونڄ کے ݙیکھاں تاں سہی میݙے بیٹے دی حالت کیا ہے۔ جݙاں تنور دے کنارے تے آون، ݙیکھن تاں حضرت موسیٰ اڳ دے انگاراں نال کھیݙدے پئے ہن۔ اللہ دا پیارا نبی اڳ دے انگاراں نال کھیݙدا پیا ہئی۔ ماء چایا ہے، ہاں نال لا کے ݙدھ پلایا ہے، پیار کیتس۔ خالق نے فرمایا، موسیٰ دی اماں، جݙاں کوئی خطرہ محسوس کریں، گھبراویں نہیں، اس ٻچے نوں دریا دے حوالے کر چھوڑیں، ایندی حفاظت ڄاݨے تے میں کریم خالق ڄاݨاں۔ تیکوں پریشان ہووݨ دی ضرورت نہیں۔ میرے محترم، ذرا وت ماء دا حوصلہ ݙیکھو، ماء صندوق ہی آپ بݨایا ہے، صندوق دے وچ ٻچے نوں سمایا ہی آپ ہیس، وت دریا دیاں لہراں دے حوالے ہی آپ کیتس۔ وت میرے محترم ݙیکھو، جݙݨ دریا دیاں لہراں دے حوالے کیتس نا، وت دریا دیاں لہراں پھریندیاں پھریندیاں حضرت موسیٰ نوں فرعون دے دروازے تے گھن آئین۔ اوں ویلے آواز توحید آئی، ملعون، توں تاں آہدا میں پیدا نہ تھیوݨ ݙیساں، میݙا موسیٰ تاں تیݙے دروازے تے آیا کھڑا ہے۔ توں تاں آہدیں میں پیدا نہ تھیوݨ ݙیساں، میݙا موسیٰ تیݙے دروازے تے آیا کھڑے۔ او جݙݨ آئن نا، بی بی آئن تے ݙیکھن ایݙا سوہݨا ٻچہ، جناب آسیہ نے چایا تے پیار کیتا نے۔ او جݙݨ فرعون دی اس ٻچے تے دید پئی ہے نا، آسیہ دو ݙیکھ کے آہدے، ہیں آسیہ، کنے او ٻچہ تاں نہیں جیڑھا میݙی حکومت نوں برباد کر چھوڑیسی؟ بی بی نے ایہو فرمایا ہوسی، ایݙا وݙا ڄݨا تھی کے تے چھوٹے جیہے ٻچے کول ݙر ڳئی ہیں۔ لیکن میرے محترم، او کتنی پاورفل ہے او ذات۔ او آہدے، او موسیٰ، توں میݙے کیڑھے کیڑھے احسان یاد کریسیں، کیڑھے کیڑھے شکریہ ادا کریسیں، تیݙے وجود اقدس تے میں محبت دا ایسا غلاف چڑھایا ہے، توݨی ݙیکھݨ آلا فرعون ہی کیوں نہ ہووے، محبت کرݨ تے مجبور ہو ویسی ہا۔ توݨی ݙیکھݨ آلا فرعون ہی کیوں نہ ہووے، محبت کرݨ تے مجبور ہو ویسی۔ اور میرے محترم، جیڑھا آہدا ہئی میں پیدا نہ تھیوݨ ݙیساں، ہݨ حضرت موسیٰ روندن، آہدے کوئی دائیاں دا بندوبست کرو۔ ایندے کول حضرت موسیٰ دا رووݨا برداشت نہیں تھیندا۔ فرمایا، ہݨ کوئی دائیاں دا بندوبست کرو۔ لیکن خالق نے فرمایا، موسیٰ، تیں اپݨی ماں دے علاوہ ہور کہیں دا ݙودھ ہی نہیں پیوݨا۔ اے خالق دے اپݨے فیصلے ہن میرے محترم، اپݨی ماں دے علاوہ کہیں دا ݙودھ نہیں پیوݨا۔ جݙݨ بالآخر حضرت موسیٰ دیاں اماں آئیاں نا، تے حضرت موسیٰ رڄ رڄ کے ݙودھ پیتا۔ ہݨ او فرعون آہدا کھڑا ہئی، موسیٰ دی اماں دیاں منتاں کھڑا کریندا ہئی، آہدے، مائی اتھائیں میݙے گھر رہ ونڄ، اس ٻچے دی حفاظت کر چا، خرچے ہی ݙیساں۔ حضرت موسیٰ دی اماں بڑی بے نیازی نال آہدی ہے، میݙے کول تاں ٹائم ہی کوئی نہیں۔ میݙے کول تاں ٹائم ہی کوئی نہیں۔ اتنی عظمت آلی بی بی میرے محترم، چونکہ خالق تے توکل اتنا ہئی، بھروسہ اتنا ہئی، ڄاݨدی ہئی جیڑھے دریا چ میکوں خالی ولا ݙتے، کیا فرعون دے دربار چ میکوں نہ ولا ݙیسی؟ ڄاݨدی حضرت موسیٰ دی اماں بڑی بے نیازی نال آہدی ہے، میݙے کول ٹائم ہی کوئی نہیں۔ فرمایا، ہاں، اگر اس ٻچے دی حفاظت چاہندیں، اس ٻچے دی پرورش کراوݨا چاہندیں، تاں وت اس ٻچے کوں میݙے گھر بھیج تے نال خرچہ ہی بھیج۔ اس ٻچے کوں میݙے گھر بھیج تے نال خرچے ہی بھیج۔ میرے محترم، میں کہ او خالق ہر فیصلہ اپݨی مرضی دے مطابق کریندے۔ کہیں دی مرضیاں دا مالک نہیں، او اپݨی مرضی دا آپ مالک ہے۔ ذرا توجہ تاں کرو، 120 سال تک جناب زکریا منگدے رہے تے نیس عطا کیتا، 90 سال تک ابراہیم منگدے رہے تے عطا نیس کیتا۔ وت ݙیکھو، حضرت مصطفیٰ نوں ترائے بیٹے عطا کر کے واپس لے لے، ہک ایسی ہستی دا تعارف کراوݨا ہئی۔ ترائے بیٹے عطا کیتے نا، تے آخری بیٹا ہئی ابراہیم۔ دشمناں ݙتن طعنے جو پیغمبر ابتر ہو ڳئے، پیغمبر بے نسلا ہو ڳئے۔ آخری بیٹا ابراہیم جیڑھا لحظے دا مہمان ہے، بس انہوں دشمناں طعنے ݙتن۔ آواز توحید آئی، جبرائیل ونڄ، مصطفیٰ نوں آکھ، میں کوئی تیݙا کمزور خالق ہاں؟ فرمایا، انہاں کوں آکھ، توں نہ گھبرا، تیݙے دشمن ابتر ہوسن۔ فرمایا، گھبرا نہیں، انا اعطیناک الکوثر، اساں جو تینوں زہرا جیسی بیٹی عطا کر چھوڑی ہے۔ فرمایا، اللہم صل علی۔ فرمایا، توں نہ گھبرا، اساں جو تینوں زہرا جیسی بیٹی عطا کر چھوڑی ہے۔ کتنی عظمت ہے میرے محترم، ذرا اس بی بی the عظمت ݙیکھو، اس بی بی the عظمت ݙیکھو۔ اے سورہ کوثر نہیں، میں طالب علم ایویں آہدا رہناں، اے سورہ کوثر نہیں بلکہ سورہ فاطمہ ہے۔ اے سورہ کوثر نہیں بلکہ سورہ زہرا ہے۔ ذرا ݙیکھو تاں سہی، اس سورہ مبارکہ دے اندر جتنے الفاظ استعمال ہوئے، اکثر الفاظ ایسے جیڑھے دوبارہ اللہ نے قرآن وچ استعمال ہی نہیں کیتے۔ اکثر الفاظ میرے محترم، حالانکہ خالق دا مزاج اے ہے، خالق بار بار الفاظ نوں قرآن وچ دہریندا ہے۔ ݙیکھو لفظ انا کتنی مرتبہ قرآن وچ آئے، لیکن اس سورہ مبارکہ دے اکثر الفاظ ایسے ہن جیڑھے دوبارہ قرآن وچ نہیں آئے۔ لفظ کوثر صرف اسے سورہ مبارکہ چ استعمال ہویا ہے۔ لفظ وانحر صرف اسے سورہ مبارکہ چ استعمال ہویا ہے۔ لفظ ابتر صرف اسے سورہ مبارکہ چ استعمال ہویا ہے۔ اس دی وجہ کیا ہے؟ اس دی وجہ اے ہے، جیڑھی شے اللہ زہرا نوں عطا کرے، وت ہور کہیں نوں عطا نہیں کریندا۔ جیڑھی شے اللہ زہرا نوں عطا کرے، وت ہور کہیں نوں عطا نہیں کرے۔ ذرا اس بی بی the عظمت ݙیکھ میرے محترم، ذرا اس بی بی the عظمت دا مطالعہ کر۔ اور بی بی the ناں فاطمہ، اے ترے لغتاں اسی استعمال ہونیاں۔ ہک لغت تھیندی ہے استعمال مومناں دی، ہک لغت تھیندی ہے مسلماناں دی، تے ہک لغت استعمال تھیندی ہے ائمہ دی۔ اگر پچھا ونڄے نا مسلماناں کول، بھائی فاطمہ کیکوں آہدن؟ مسلمان آہدن محمد دی دھی کوں فاطمہ آہدن۔ تے اگر پچھا ونڄے مومناں دے کول، بھائی فاطمہ کیکوں آہدن؟ آہدن جیندے منݨ آلے تے اللہ جہنم دی اڳ نوں حرام کر چھوڑے، اونوں فاطمہ زہرا آہدن۔ اوکوں فاطمہ زہرا آہدن۔ اگر ائمہ دے کول پچھا ونڄے، تہاݙی ݙاݙی نوں کیا آہدن؟ ائمہ دا ایہو ہی جواب آندے، جیڑھی کہیں دی سمجھ اچ نہ آوے، اوکوں فاطمہ زہرا آہدن۔ جیڑھی کہیں دی سمجھ اچ نہ آوے۔ اس بی بی the عظمت ݙیکھ میرا محترم، اس بی بی the عظمت نوں سنڄاݨ۔ ذرا ݙیکھ تاں سہی، اس بی بی the اللہ نے جتنی عزت بݨائی نا، جتنی عزت عطا کیتی، وت اس بی بی تے امتحان ہی اتنے زیادہ آئے نی۔ اللہ تہانوں سلامت رکھے۔ ذرا ݙیکھو تاں سہی اس بی بی the عظمت۔ اگر جلدی نہ ہوندی، مزید کجھ معروضات عرض کراں ہا۔ شریف عزادارو، ذرا ݙیکھو تاں سہی، جݙݨ قیامت دا ݙینہہ ہوسی نا، آواز توحید آسی، یا اہل الجم، طاطئوا الرؤوس وغضوا الابصار۔ آواز آسی، اکھاں بند کر لو، سر جھکا لو۔ فرمیسن، کیوں؟ فإن هذه فاطمة تسير إلى الجنة، محمد دی دھی فاطمہ میدان محشر اچ آ کے جنت آلے پاسے ونڄݨے۔ شریف عزادارو، جݙاں اے آواز آسی نا، اوں ویلے اللہ دا نبی فرمیسی، ہائے میݙا اللہ، میں اکھاں بند کر لاواں، میݙی تاں دھی پئی آندی ہے۔ آواز توحید آسی، ہا نبی، توں ہی اکھاں بند کر لے، جس حال اچ پئی آندی ہے، اڄ توں ہی برداشت نہ کر سڳسیں۔ اللہ بھئی تہاݙیاں زندگیاں دراز کرے۔ جس حال اچ پئی آندی ہے، توں ہی برداشت نہ کر سڳسیں۔ شریفو، حالت کیڑھی ہوسی؟ ہک ہتھ اچ ہوسی پتر دا خون آلود کرتا، تے ٻئے ہتھ اچ ہوسی زخمی دھی دی چادر۔ آواز توحید آسی، ایں عالم اچ کیوں آئی ہیں؟ ایہو آکھسی، میݙا اللہ، میں انصاف منگݨ آئی ہاں، میݙے پتراں تے دھیاں دا قصور کیڑھا ہے؟ اللہ بھئی تہاݙیاں زندگیاں دراز کرے۔ شریف عزادارو، ذرا غربت ݙیکھو، توں تے میں رونے ہیں نا، چپ کر وینے ہیں۔ مصائب خوان مصائب پڑھدے، گریہ ہوندے تے وت چپ کر وینے ہیں۔ ذرا آ محمد دی دھی دی غربت ݙیکھ، اڄ وی بی بی قبر اچ بے چین ہئی۔ شریف عزادارو، تارة تقوم وتارة تقعد أخرى، کہیں ویلے اٹھدی ہے، وت کہیں ویلے ٻہندی ہے، تے ایہو ہی جواب آندا ہے، آہدی، او مسلمانو، کوئی ہک جھا مقرر کرو ہا، میں کتھ کتھ روواں؟ اللہ بھئی تہاݙیاں زندگیاں دراز کرے، میں کتھ کتھ روواں؟ کوئی ہک جھا مقرر کرو ہا۔ عزادارو، اے بی بی کوئی ایݙی رنی ہئی نا، جیندے بارے جناب خدیجہ دی وصیت ہئی۔ جݙݨ ہئی نا بی بی the آخری ویلا، تے نبیاں دے سلطان نے فرمایا، خدیجہ، تیݙے میں محمد تے وݙے احسان ہن، اڄ میݙے کول کوئی شے منگ۔ بی بی the آخری ویلا ہئی، ایویں نبیاں دے سلطان دو ݙٹھس، نبی دے چہرے دو ݙیکھ کے وت اپݨی دھی زہرا دو ݙٹھس۔ تے ہکو رو کے جملہ فرمایا نے، اللہ دے نبی، میݙا پتر کوئی نہیں، میݙی ہکا دھی ہے۔ اللہ دا نبی، اللہ تہاݙیاں زندگیاں دراز کرے۔ اللہ دا نبی، میݙا پتر کوئی نہیں، میݙی ہکا دھی ہے، میݙی ایہا وصیت ہے، میݙے بعد اے میݙی دھی نہ رووے۔ شریف عزادارو، اڄ ترے دی رات ہے نا، جیڑھا مکاݨی بݨ کے آیا ٻیٹھے، جݙاں فرمایا نے نا، اے نہ رووے، میں تساں شریف لوگاں تے سوال کرینداں، کیا محمد دی دھی نہیں رنی؟ کوئی ایݙی رنی ہئی نا بی بی، حالیں بابے دی قبر دی مٹی خشک نہیں ہوئی جو مسلمان دروازے تے آئے۔ جݙاں دروازے تے آئے نا تے علی مولا دروازے تے ڳئے نا، تے اوں ویلے فرمیندن، علی بتول نوں آکھ کوئی رووݨ دا وقت مقرر کرے۔ جݙاں ایہو جملہ آئے، علی مولا گھر روندے آئن، تے بی بی ایݙی کمزور ہو ڳئی ہئی، دیوار دا آسرا گھندے بتول اٹھی ہئی، تے اٹھی ہے تے پچھدی ہے، ہائیں حسنین دا بابا، کݙاہیں نہ روویں، میݙے جیندے کئیں روائے ہئی؟ تیکوں میݙے جیندے کئیں روا چھوڑے؟ جݙاں ایہو فرمایا نے نا، علی رو کے آہدے، بتول بابے دے مکاݨی آئے کھڑے نی۔ تے آہدن، زہرا نوں آکھو کوئی رووݨ دا وقت مقرر کرے۔ بی بی رو کے آہدی، انہاں کوں آکھ، اڄ توں بعد میں تہاݙے شہر اچ نہ روساں۔ اڄ توں بعد میں تہاݙے شہر اچ نہ روساں۔ شریف عزادارو، بیت الحزن بݨا ݙتا ڳیا، ڈھا ݙتا مسلماناں۔ ابو درداء صاحب آہدے، میں ݙٹھا ہک بی بی ہے جیندا ہک ہتھ پاسے تے ہے تے ہک ہتھ شہزاداں دے سر تے رکھ کے کہیں ویلے اٹھدی ہے، وت کہیں ویلے ٻہندی ہے۔ اللہ ڄاݨے مجبوری کیڑھی ہے، رو کے ہکو جملہ آہدی ہے، آہدی ہے، بابا دھی تاں رل ڳئی ہے۔ بابا دھی تاں رل ڳئی ہے۔ عزادارو، دعا منگی کرو۔ جس ماء دی اولاد چھوٹی ہووے، شالا اوندیاں پسلیاں نہ ترٹن۔ اس بی بی the غربت ݙیکھ پسلیاں ترٹ ڳئیاں۔ محسن شہید ہئی، پہلو زخمی ہئی۔ ذرا غربت تاں ݙیکھ۔ جناب کمبر مدینے دے ٻاہروں کھڑے ہن۔ تے اس ملعون آ کے پتہ نہیں کہیں وجہ توں جناب کمبر نوں تماچا مارے۔ تے جناب کمبر زمین تے جھݨ پئے۔ جملہ سمجھ ڳیوں، تیری عبادت ہو ویسی۔ جݙاں جناب کمبر زمین تے جھڑن نا، اے کمینہ طعنہ مار کے آہدے، کمبر مرد ہو کے برداشت نہیں کر سڳا۔ زمین تے جھݨ پیاں، رو کے آہدے، میکوں اپݨے تماچے نہیں روایا، تیں میکوں مارے تماچا، تیݙا ہتھ اتنا وزنی ہے، میں مرد ہو کے برداشت نہیں کر سڳا۔ اللہ ڄاݨے محمد دی دھی کیویں برداشت کر ڳئی ہوسی ہئی۔ اللہ ڄاݨے محمد دی دھی بابے دے بعد بابے دی قبر تے آ ٻہوے ہا بتول۔ وت ݙکھے ݙکھے ویݨ کرے ہا، کل علم غیب تاتت باقی سرا، میݙا مٹیاں عیسیٰ ونڄݨ والا بابا سݨدا ہے، دھی رل ڳئی ہئی۔ صدقے جی۔ رو کے آکھیا، ان کنت تسمع صرختی و ندائی، او مٹیاں عیسیٰ ونڄݨ والا بابا سݨدا ہے، دھی رل ڳئی ہئی۔ صبت علی مصائب لو انہا صبت علی الایام صرن لیالیا۔ رو کے آہدی ہے، بابا، جیڑھے مصائب تیݙی دھی تے آئن، اگر ایہے ݙینہاں تے آوے نا، ݙینہہ راتیں اچ بدل ونڄے نا۔ صدقے۔ رو رو کے آکھیا، انما ابکی مخافۃ ان تطول حیاتی، لوگ روندن، دعائیں منگدن، او میݙا اللہ، ساݙی زندگی ودھا، ساݙی چھوٹی چھوٹی اولاد ہے۔ بی بی بابے دی قبر تے آ ٻہوے، آہدی ہے، بابا اس وجہ توں رونی آں، او میݙی زندگی مک ونڄے بابا، تیݙے بعد میں تھک پئی آں۔ آہدی ہے، بابا دھی رل ڳئی ہئی، بابا دھی نوں ٹرݨ دا ول نہیں آندا۔ رووے آ بی بی آکھے، اذا اشتد شوقی زرت قبرک باکیا، آہدی ہے، بابا، او جݙاں تیݙے ملݨ دا دل تھیندا ہے، تیݙی قبر تے آنی آں، بابا توں جواب ہی نہیں ݙیندا۔ او میں تیݙی اوہا دھی آں، جݙاں دھی نوں آندا ݙیکھے ہا، نبی مسند چھوڑ ݙیوے ہا، دھی نوں اتھائیں ٻہاوے ہا۔ او جتھاں نبی ٻہندا ہا، وت دھی دے ہتھ چمدا۔ ݙسیندا ہا۔ اڳوں روایت دی خاموشی ایہا ݙسیندی ہے، جے تئیں زہرا ٻیٹھی راہوے ہا، او نبی کھڑا راہوے ہا۔ اوہا بی بی آہدی ہے، بابا دھی رل ڳئی ہئی۔ صدقے، اللہ تہاݙی عبادت قبول کرے۔ شریف بابے دے بعد کوئی ایݙی رنی ہئی بی بی۔ 6 مہینے تئیں نبی آ کے دھی دے دروازے تے آیت تطہیر پڑھدا ہئی، اندروں لڳی آوے ہا۔ آہدی ہئی، بابا، کݙہیں دھیاں دے پیواں توں پردے ہوندے ہن؟ ایہو ہی فرماویں نا زہرا، او بیٹی سمجھ کے نہیں لوکاں نوں ݙسیندا ودا، میݙی دھی کیݙی عزت دی مالک ہے۔ او میݙی دھی دے دروازے تے اڳ لے کے نہ ونڄائے۔ صدقے، میݙی دھی دے دروازے تے اڳ لے کے نہ ونڄائے۔ شریف جیویں نبی فرمایا ہئی، حالے بابے دی قبر دی مٹی خشک نہیں ہوئی، مسلمان دروازے تے آئے نا۔ آہدن، زہرا، علی نوں ٻاہر بھیڄو۔ اندروں لڳی آئی ہے۔ بی بی آہدی، اگر علی ٻاہر نہ آوے تاں وت کے کریسیں؟ آہدے، اساں دروازے نوں بھا لا ݙیسوں۔ او شریفا، پتھر دل دا ضامن ہی نہیں آ۔ انوں منتاں ودھیاں، انوں اصرار ودھا ہے، انوں دھکا لڳا ہے۔ او جݙاں دروازہ ڈھٹھا ہے، تلے آئی بتول، اتے آئی جلدا ہویا دروازہ، اتوں فوج گزردی رہی ہے۔ آہدی ہئی، بابا دھی رل ڳئی ہئی، او بابا دھی